السلام عليكم فرجان الحمد السرية تي في اليوم كلا نقوم دو بس صوبة ديم دي ثوت بادربون وشو توسو كانو كتو شو توسو ديولو في سريوية بس صوبوية عمر حيو دو أوثو رويو دي علي موثو دالمانيا بشاتا ستحرستو شبون ديم حضرونو ثو دا مدرشو ثو بوثرو دلنا بوثو بكربيو دو عراق توخو عامي وزان حضرينا يتحرستو بو بس صوبو بوشو رويو كيتو عامي وميقرون دراوس أرس كيتو هي حما مشتايلو نيدو شو توسو كانو ميقرون دراوس كي بوقت متى من حضر قو أدل اليو؟ محضرا أدي اليو فيلم علامة كتابت رب على بس سفرت كيتو بو قربيو دو عراق نوت إغاك كيتو تامو مكتابت كو مقرن بولي شون السريويو ما فرعي ما صدري قاموي ولكمانو بلو صدرو دا عصرو وانا سشلم فرجلي وفلي مانو وفلي مسين كمانو من السيرين ايد سوسايتي دوينو شاش هن اكسمي وفلي وعدو كم بربزيليا ببريتو احنا كانو اكسم لن اديو مايت حرساتي اكسمينا لا محتوى دي ام ايوتي يعني مثو اوثورويتو ترويت اوريفي ام محتوى دي سمنا نولا ليانو كتلن تقريبا انتقلوا دوثينا ثلاثي اربي فرصو في بلكي حمشي بدقلا بكاريو كتويلا مشمع لان رعامو بس شابس كتويلا زمن مشمعين رعامو بيدا وحضروا دانو ثورو يعني مثو دانو ثورو عزولين العراق وبلكي ما تمينا شمنتو معضروا نوثو احنا السنة اذا كنا تروي حضروا دو يلفونو ويلفونو على بينو قلا بصيحينا تكيتو بث سفرت كما اخرين بولي شون السوريو احنا سنة كنو صوحينا قدرين عمين عادشاك بيا شون gehört habt, es geht um Schulen im Irak von Syrioi für Syrioi, die auch in den Sprachen in Aramäisch unterrichten, aber auch in beiden Dialekten. In manchen der Schulen wird dann zum Beispiel von der 1. bis 5. Klasse auf Maalboyo unterrichtet und später, nein, auf Maalboyo und später auf Maalboyo. Ja, und die Schulen, die Präsentation wurde gemacht von Ishtar Reza und von Lawrence Mansour. Und das sind beides bei den Projekten aus den Vereinigten Staaten, die sich dann damit beschäftigt haben, mit dieser Thematik und auch in Irak sind, sich die Schulen angeguckt haben, die Umstände, die schlechten Umstände dort, weil die Schule wird größtenteils nur von Fördergeldern, also von einer Stiftung finanziert, von der Syrian Aid Society of America. Das heißt, die Regierung von Irak, die unterstützt die Schulen überhaupt nicht. Ab und zu kriegen die nur für wenige Monate was finanziert oder erst nach Ende des Schuljahres. Und deswegen sind diese Schulen wirklich darauf angewiesen, auch Spendengelder zu bekommen, damit sie überhaupt die Bildung dort weitervermitteln können. Und KSRÖ, wie ihr wisst, ist ein Bildungsverein, deswegen liegt uns dieses Thema besonders am Herzen, weil wir wissen, dass Bildung auch das Problem vieler Probleme, also die Ursache vieler Probleme in unserem Volk ist und dass Bildung auch der Schlüssel für eine bessere Zukunft ist. Ich hoffe, ihr werdet gleich Taschentücher mit euch haben, weil es ist wirklich eine traurige Präsentation. أنا ونزي وخانا جورجيز مدبرانة وتذاثة نصيبين عدادية نصيبين سرياثة أخي إلي مدرسة كل بلشانة سرياي كمقرخ كيمياء فيزياء جغرافيا تشعيتة زدقة برناشة يلبن خاي أنا كل بلشانة سرياي مقرخ لأخي رابيان ديان كل إسباني وكشيريني كل كم ترجم مكتواني هيري قوس يعطي قدرانا ترجم مكتواني من لشانة عربايا من لشانة قرضايا ترجمي لي وديلا بلشانة سوريايا أثق مدرسة قيالوب ديان شرحي بلشانة سوريايا شوق من دني طلال لشانة مري قلقون عربايا إنجليشايا وقردايا فدخ سعت أدرانا ويا الخجرة رابق ورا قال دي من طبعت الكتابة
من حجريات يعني رابيدي مقليوق ومدرشيات دي يعني بنبلتو ميتاتة أسكولاي من أواهي المدرشيات ومدارت الأواهي ومقيمت دورات قاملبت ليشانة هر قرابي بجانه يعني سب أبقى يا إثوى إثوى خاسقو ترابق ورتواوا مناهج كلها بشي طبيعة بجيب ساعة تدرانا ناقل هل هذا هل شيء تطي وإشتا أي عملية كل ويتلا اللي تقدالت ساعة تدرانا يالسوري رابو يعني اهتمامه أفرد بشها وتازة قما ينبلش تبيه بتيالسوري مالبتلة تربية دوس قد أسقط وخرطة قد فاي الشاب تيم برمية فمرن أم دي قماي بش أنا قاية قبختة وقأثرة كلها إلى يلسورة إنا عرضت باشم تيلا من خكمة من كل إدو كان إدليل استادة قد تربيتا السوييتا قو بنيثا ألبو شو وتر ألبو ثمانية شو مند ليل بريخ وكم شو مندي ليل بريخ ترى ألبو ثمانية ترى ألبو أقصى بريال طخم شهر خان خان كل هالساعة تطران اليوم يوم أخني وقت ترى ألبو ترى ألبو أقصى ترى ألبو أسرة هل دي دانا حكمة شو مند ليل بريخ جليدك إما مشار بار يعني رابع شن حكمة بار زوجة بس بطري برق دوام نشرد قطري لبرخ قند بخاية وتلتلخ عبرد بذنهر بريخة على مخيطة تقول بانخ سنيقة بشنة قنخ شونيتا من كيبة الكيبة خيطة بقاها يوم تخيروتا لبرخ رخقة من بيتا ما لبلد زايخ لبراخة وعالقلبة قوية مخايا اتبربس البغرة تكلخة تجارب عالقنخ تلخة اتبربس البغرة تكلخة تجارب عالقنخ تلخة عينت نشرة خيلانة شمت أمتو خميانة مخي قلبانخ رمرامة تخمر ملتامة مصبت قد نشرد عمتا قوقا بس هجلي عاور مصبت قد نشرد عمتا قوقا بس هجلي عاور أرلا شوق النخ برخرتا عراق لا شوق النسافة منوزيا برنقو عراق ما ثنقو عراق يا أمري أخني دختها ويار عراق أطراني لو بيش يعني إنو أنا يتخمل إنو أخني مدرسة خلي إن أنا تقمن إن أمصر أخني مدرسة يلك بيشخ بأثرا فعلا ني مصن شوق إني ني مصن إثواناش مارا لأنه أنا لم أصن مكملي لما نطيل هل يونيفرسيتي قالوا بدين وتغزايا خلاطة من بيتها قاش الكلية والبياشة قطيلة والبياشة بريمة رمد يا نسباي لألن لشان اللم تلقخة ومن دي ترى مدراش سورتي لأخا مالبان دي رابة بصباي لمن مدرشات كردي لجنة خيرية الآشورية يدعمالي طلاب دي يعني من دي بش بسيمة الكل أني وخني سورايا مهم زمخ من أخذات دال الشانة أو إيلي أني خمدي رابة خلانة قالة They build it. Geometries, they offer some gas, some oil. أكيد راب خادخين بدخيل إن ذا بتصوب خاصة سوراية. أخني إتلن السوري بسعت قدران. ذيت دانت أخني سن خلني لأمريكا قارن لا. إلا دائما هيرت مدني مدرشاتهم. أنا من بلد العراق لم خشى مصن خان دكان خيني. أنا ملتن آخر عراقي بالطن بعراق. مكسن تارت عراق وبالطن. متاخانو كيش بكل من فاهموتو أصبت مثل السنة إذا حلو فاهمو ليش أنا أصبت مثل محكالي غلبي إيه السنة غلبي انت خصمت بقى بدا عن فلان وخام كتابي
كماقر البولة شنو سريو أفرعي كل الماتماتيك فيزيك سنحاري بشمشك هي محكي دمينا زدر ألو بروجيكت وانت بلكي ما تمينا عدرو نوثو السنة كمان ودبين وخبرو بسنحاري بيا بساك Weshalb wir ALM das jetzt unbedingt auch vorstellen wollten, ist, weil wir als Gruppe in den Nordirak fahren. Meine Stimme. Wir fahren in den Nordirak in 2 Wochen mit einer 10-köpfigen Gruppe und wir werden auch diese Schulen besuchen und wir kannten diese Dokumentation schon seit ein paar Wochen. Und haben uns das auf die Brust geschrieben, dass wir, wenn wir dorthin gehen, diese Schulen symbolisch wenigstens unterstützen möchten. Aus dem Grund wollten wir auch eine Spendenaktion starten, die wir auch erstmal mit Erfolg natürlich gestartet haben. Ist noch nicht abgeschlossen, aber sie läuft ziemlich, ziemlich gut. Und die wird jetzt laufen, bis in 2 Wochen wird sie enden. Damit das Geld, was zusammengekommen ist, wir in bar mit uns nehmen können und dort übergeben können, den Schulen. Denn man hat ja schon gesehen, es existiert ein Bedarf, also ein räumlicher Bedarf, ein materialistischer Bedarf, ein Bedarf an Schulbüchern und etc. Es ist, fehlt auch vorne und hinten und es läuft trotzdem irgendwie. Und da könnten wir als die, denen es in Deutschland gut geht, wenigstens ein bisschen helfen und unterstützen. Und das haben wir uns als Aufgabe gemacht, wenigstens im Fachbereich. Jedoch ist die Bestrebung von den Aktivisten vor Ort, eine komplette Universität zu errichten, da ist, wie man in der Doku gehört hat, 4.000 bis 5.000 allein Studenten, also die Schüler, sondern Studenten gibt in der Nese-Ebene. Und mit dem Ziel sind die schon ein Stückchen näher, aber dem fehlt es an Spender. Denn auch die staatlichen Universitäten, denen fehlt es auch vorne und hinten da, das Finanzministerium im Irak nicht so funktioniert, wie es funktionieren sollte. Ja, das muss man sich mal vorstellen. In Sibin, eine hat es angefangen, Universität, tausende Jahre gab es nichts von unserem Volk, nicht, dass die Sprache universitär auch am Leben gehalten hat. Und dieses Jahrzehnt wird es unmöglich, wenn genügend Leute dahinter stehen, wieder eine aramäischsprachige Universität auf der Welt geben. Was einmalig ist und unter den Umständen auch atemberaubend eigentlich. Ungarn-Sprache, was die gelernt. Weißt du, Kratanelisch und Kultur. Wenn ich bestimmt, wenn ich die Gabeine, Kito, Kito, Bonoio, Kito, Toroio, bestimmt, Saman, der Kölzene, Kito, die Mina, Kito, Bonoio, Hatipo, und du, Uschamino, Ulla, also Hafut. Eine Karte mit Ralle, ich kenne mich da nicht so gut aus, aber es hat sich so, für mich so angehört, immer Schmidt, Hafut, Retto, Hatipo. Johnny kann da besser darauf antworten. Er ist, was das angeht, ein bisschen mehr. Ja, Thema. Da wird Svadaya, also Madelhoyo, ein Madelhoyo-Dialekt gelehrt, das ist so wie bei uns Toroyo, aber da wird natürlich viel Wert auf die Sauberkeit des Dialekts gelehrt, deswegen wird es so wie bei uns zum Beispiel in den Fernsehen. Genau, ja, die versuchen da die Fremdwörter mit Wörtern aus dem Toroyo-Dialekt zu ersetzen. Der Xobonö-Dialekt in Madelhoyo ist genau derselbe, so ein bisschen nur, das mit dem, genau, nur das mit der Aussprache ist ein bisschen anders. Weil die alten Mina Xobonö, immer der Xobonö. Ich finde das toll, was ihr gemacht habt. Also, ja, nicht so gemacht. Nein, doch, ich meine diese Aktion jetzt, ne? Ja. Dass ihr das vorhabt. Und, weil das hat mich total beeindruckt. Mir war das genauso neu. Also, dass es sowas gibt, dass die Schulen wirklich da existieren. Und
Ich finde es sehr, sehr traurig, also zu sehen, wie geht ihr Leben und wie dort leben. Also es geht mir schon an den Nieren. Und also ich denke, als Mutter, wenn man sowas sieht, dann ich habe zum Teil auch nicht mit den Tränen kämpfen müssen, wenn ich so die Kinder in diesem Zustand gesehen habe. Aber gleichzeitig hat mir auch Hoffnung gegeben, dass solche Kinder, dass diese Menschen dort leben und so wirklich diese strahlenden Augen der Kinder, das war ganz toll. Und ich stehe auf jeden Fall dahinter und ich unterstütze euch auf jeden Fall. Also ich finde das ganz toll, aber ich finde, man sollte das auch viel größer aufziehen, vielleicht auch in den Kirchen und so. Wenn man so etwas vielleicht mehr spürt, dass auch die Deutsche irgendwie mehr, also der arabischen Sprache das besser verstehen, als Deutsche vielleicht. Das würde viel mehr auch, ich musste selber, ich kann ein bisschen Englisch, aber es war mir immer noch sehr, sehr schwierig, das zu verfolgen. Und ich denke auch in den Kirchen und so, da würden genauso, also عدو كيت عاميم يا قارتو باهي يا عرس يا سيدم فرج لا علفليم بشينا باهي يا كي باختو مثلا من غشلة وكم نحزالة قفلي معنا اون غشرو لو عرتيلي دمعي هات هتخد ايمو كي باختو مثلا من غشلة يخنا بقامات و غشلة يعني فا ملي طوت كتلا كو عايشينا هكي يعني دو كل عينا بيقي مديعي عشان كتلا نهركي وبصر حزالي انا عمانك حزالي انا عمايدي من تفاكلي مليت عيشي وعنك تامو يعني من حايك تويبا لي وحزينو انا عمانك اخا يحبو وكيف تكتب بعيناي ولو تعيشي بودرو ما ولا تفي باسيمو يعني اكركث قطيعي يعني تبني اما سقط باليوت قطيعي تفيري قالو الحثي تكتبين اخا هنا بابو غرق تفيري ودي ساعات كنت رايح وباية ويفصيح وثاي بلبية يعني خيار ياخذ ملخ ونص ادمع هنن بعيني وهو ذي عون خلي بيدو يقوى ومضي هو مجبور معونينا ني وغلب غلب والصويا معونينا لنا عيماني ودوبينا ني يعني ايدربو يعني سوكونفت دحتيز بوري راك تقدري فايشي هنا مره احنا انا عايشنا كهابينا وهلكو كبحنا ميتنا بوثرانا ومداو غلبة غلبة من اللي بيضيق وهوادي عنا من يعني من نونو اللي بي غلبة هنا هو كايوا خلي مديناتو ابزي كل ادواتو ما قيماني دنياتو قدوني ديت اخواتو قدوني ديت اخواتو منكم افتكرت على ترميثة هو قد ميسومو مشو توسط كانو ومحيو دو أثور ويدي على الميسوم كمون رنيو غالا بشافيرو يطويو كلو زاملا لاسريو إذا تبثنهرين ننوي مدرشوثي يلفونو وكبحي سان بصوب استغالا بفسيحونو كبي معلفي بو بصابو ليشونو سريويو وتامو قدوبا مظنوثو العام والوليشون سريور موقع غالب في حياته نبول يومانو ونستي كبعن جربونا دم عدرونو لوخا نوشت كبعن عدري دوغام هذا ويلفونو غالبه وصويو يو لو هات سكرة خدمة فنيثو ابو يلفونو كل ما دي كويورو لو يلفونو لابد تدوك ثويورو ويعامو سريور لو كويورو ويلفونو صويو أكثر تزنغل غريحة على مخيطة بلدان سنيقة شلت بنخشوميتا من كيبة الكيبة خيطة افقاها يوم تخيروتا لك رخرخها من بيتا ما لبنر زارف الراحة وعلى كلها قوية بخايا اتبرت الفقرة كل خارجة عدو كيتو عامي حما عليمي أثرويت كتيو محيودو أثرويو دي عليموثو ميقرو جون أفرم كتيو هي السنة ومش تايلونو دو حيودو أثرويو دي عليموثو ميقرو جون
من رغشلوخ بيز بوثاتي تكبعد مشتركة بيتارمي ثاتي دو مازلو دو أثرو ودو عدورو دا مدرشيو ثو عشو إلي ميدي غالبي باسيمو وبيخاما يتدهزيوه اللي تكيتو أخاما درشيو ثي كمول في كل ميدي بولي شو نيدا أنا سي فاسفويت كده حوغ غالبي لولي شونو وليك ثوتو و مدحين نفسي إيش ما بخيونة وإنك حا حزيرة حزيرة إيه كانوا يسو دو حضورات دان يولو فت كده ودان ما أدري شو سك كده تعمو وكده غالب سنيق المعدرونوس وملابر و إحنا ست ما إحنا ست حماسة رابقة إحنا مو حيود أيضا كم تاكسينا مزدو لواثرو تعمو لو بس خلنا مقوينا أي سورة معاملة كعيش تامو إلو تحزين أست محوين أست رمزو ده أنا شو تامو لا نتاني أحنا أست حاصلة إيه وكبعنا حزين أست أمد رشوة تامو كل بعينوثن وما حزين أنا عيمة بجبرنا ما يستني وهاي كده أنا ألمانيا كسمينا لو في توثة داشان لزان ويتامو بس اخ تورست لو اثرو الو اخ اثرو سريو خديعاتي طولينا معدرونوثو تاموستي موخاكو كوماتمينا معدرونوثو محفيتو ثاني ودوبينا نبارو بيدو ثاني تامو اوكي جون كيتو غير شتوسي كمعدرونو مثلو شتوسي المانوية او غريفوية او غير شتوس سريوي اوثوروي كيتو شتوس المانيتو اش ماديوت او دوتش يوت ان اوروبا شتوس اس الان هذو شتوس تيبوليتو يو تكتيو بوحو يو ديزن هادومو ايبا و كمادرولا زوزنوي و كومبيلانس دي مورال دوسي ومشتنو نقامو يو دي شتوس اس توي عمينا هي سكتور عملنا تامو وهي سغلا بهي قيو لو عملنا كبح حوزيلة كبح يولفلة وكمينا كبير بمزنان وكمان غلا بمحوينا لأمو ومسعوينا وكفنيزة يعني علو عميزة وكيتو سنشوتوت حرينة من أمريكا ومن كندا كيتو ACSSM أسيو كبير سيو student movement وكيتو شوتوس حرين من أستراليا ومسويس جوز تامو وبرينا تامو عم كل هالزوزة وطبعاً شوتوس ما يلف دو عملات كو تكن بوعرة إيش ما يكادو عشو بوعرة وتقريباً كم فرصة هاتو أزولي ماك مع ألمانيا هاي في ماك مع ألمانيا أسرو فرصة هنا خلاص بتضو وإن قايو كبعينكو كاشيروثو لفرحوناثو ومشفعتو يوموث باسيمي بوزر نتحرنيس نريش تشاتو أثوريتو So why should we? Our country Iraq is the source of which this language started and spread throughout the world. And today we have many institutions around the world that are teaching this language in all aspects. But here in Iraq we had none. Is that not right? The first thing is that our teachers are ours. When a teacher is of the same background as a student, they will work harder for that student. They are teaching their sons, daughters, nieces, or nephews. There are three, four factors necessary for a school to become successful. One of them is the students. Another is the teachers. You have to have books and the support of parents. حزر الحيمه احنا من اسريا تي في كبوعينا كاشيروثو الهوخه ترميوثي قلت احرس تحرتو فوشن بشلمو